غنیمت زندگی روزہ نہ روزہ، غنیمت زندگی روزہ نہ روزہ، خبر موت چی پتا روزہ نہ روزہ، خبر موت چی پتا روزہ نہ روزہ، بچھس مسلم کران چھس تس عبادت، بچھس مسلم کران چھس تس عبادت، خبر جس مسیدم روزہ نہ روزہ، خبر جس مسیدم روزہ نہ روزہ، نشانی چھس وچھان ربن کیا کیا چھتم، نشانی چھس وچھان ربن کیا کیا چھتم، خبر چشی من نظر روزہ نہ روزہ، خبر موت چی پتا روزہ نہ روزہ، بفیلا چھس توی یمن لال زارن، خبر با گس بہار روزہ نہ روزہ، خبر مو چی پتا روزہ نہ روزہ، بخاب سے مز گسان وطن مدینہ، خبر کھا بس عصر روزہ نہ روزہ، خبر موت چی پتا روزہ نہ روزہ، بچھس دوہ دشی ونان تس بازی خنا، خبر چھا منتظر روزہ نہ روزہ، خبر موت چی پتا روزہ نہ روزہ،